تتقبر مزخيوا أي تحفر ندخي زخي تتقبرنا وجزاي مزخي أين أخذ ليهم في مزين نعلكس ديلي مزة مالت على نعلكس نمن تايدك قوليت رخويو تالك مش كذا أخذت مزيلكي مو نعدي لي مزة دق خرخو دما أيد لخوي تايت لخني قزلو ديلان سلام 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 نايتشان علي تخطت التامين أخوم دحنتهم همي وعلكم همي يمشكم أنا سلام أملاخي مسكن ببدنا أخمو سلامكم بزح ترف يعني اللي كل هرنا عالم للخم كرات نايت شانالي تخطتلتي نزا شانال حدش ترهنهم لايك سبسكرايب بمقوار بيتسوي يكونوا بيتسوي دما لايكي هانا سريتهم أو كومنت مهات مبرتاهم أي فلين مالتي كرات زرت قور لين برتاع يعني اللي كرتي هالي يو لايك يترسع مالتي وحانت لايك عاوي تغمس للوا مالتي ولايك كور لي بقنا مالتي كورات اننا لو ما انتي مدبنا دما ليلنا بيتين مالتي كوراتينا تمالي يو نمزخ اخرنا اكل بيتين عليك سخوزرا يو نكتا نقاقرو مكرا انقدس دما خملي الدمزة خملي سمعة ليدلي قالت تناقرو اسمها مسارة كلها نفولتينا مالتي بيتسبنا أبتغي كي تصحي سميون كي تلعني بزعوانا من يكون من متناقري ايدي ليكي بمالت نانوعتنا وخيتي وقدفوا قفتروا خيدو مالتي بيتسب يولو ما عند دما لقدفوا حلو أبقى زي القدفوا حلو بمالت يو تاقحزنا ودا ليلنا عليكس خيدانها مالتي بيتسب نقدر يو ليلي دما تايت قبر مزخني قزاك حكواتها تايت قبر مزخي أولاتا مالتي بيتسبنا أليكس ديلي مزي أليكس أنا ودق قوليت رخويو نمن تاي قزايت مزي قزاي خيت مزي لك مش يا أولاتا مالتي بيتسب نقدر قزا دق آخر خوي دلهون أو قزا أكره وصل له مزي تاي قبرني لكي أولاتا مالتي بيتسبنا بسروس نسرعة اللكروت ورامو نسرعة بسنسرعة لعوه العي سمين من تاي تدفني سميون اي تدفننا غير اي تفوخكن تلاب اللي مالتي بيت دما تدفل لخن بهمز خونت همز قبراتنا والغي شمي تدفل لخني بمالت مررتها تقلز مالتي بيت سبنا أنا أخذت دس تسلل له تحاوس تسلل له بيزخ أي تتجقني تاي كم تسألقي تاي تدلي نستين ولا تاي تدلي تلا مالتي لنا أي دلي أي ولا تلا مالتي بيتسا أنا لو ما أنت دستني هاي بتعمل دس بنت لا مالتي أنك عدس لك متى يغدس لك تلا مالتي بيتسا أنا بقى دستيك جزء دس إلنا دس للندما سوق لي يسمع لخكي جغجغ منامن ايدي اللي إتها تنادد للي إتها تتصارف للي ايكون كيلو ما عندي بمالت تقلز ألا مالتي بيتسب بيت رمتا خندزي لحقوسك خندزي همزة اللي قارك نقر استايو تلا مالتي نهايو عليه لاني تلا للي مالتينا أليكس السلكونن اتلفتو أليكس يخوني تغم لقور خلود عم تلا مالتي بيتين للي السادة لا تحومو تاقورو الآن سعين ديو نام نورمال هيو تبه تماريسو نام حدار تماريسوس بتعم دسوني لافت النورو تعنا تماريسوس بتعم دسيني تلا مالتينا لانو تام لقور خلد أليكس دا خمز عين السبعين وري تلا مالتي بيتي مول علي استخدخت فولد يوهين غد هاي أنا كون مسؤول هندي عامتات لتغمت خسويتي إيه أو رحل علي دخسخت فولد يوهين غي تلا مالتي بيتي مع نولي بيتي ياو يفولت ايه ولا حاجة مالتي يفولت ايه عليك سامعين السموهان يفولت ايه تلا مالتي ليلي ما انو بيتنا ليلي ياو بيزاخي لكي نقر كيف الحرق زعكي قوركمو كاقزاوز ايه تلا مالتي عاوز كي رخوك تلا مالتي كي قوراني كي وقعك تلا ما انو عليكس خمز عينة بحرتي واللي اي لكس نقوانا استيتي وديالي علي نجراش بمالتي من السلام مالتي بيتي نيلي مالتي أروي زاخي أرقد في زاخي تلا مالتي إلي لنا هو
ኣሌክስ ከምዚ ዓይነት ሰብ ኣይኮነ ትብላ ማለት እዩ ቤተሰብ እና ረኺሩ ኣብ ሓዳር ማትላእቲ ኣብ ጎጆ ማትላእቲ መጨረሻ ከመይ ምዃኑ ረኺሩ ትብላ ማለት እዩ ቤተሰብ ማነ ሊኣተኹ ኣነ እኮ ሓፍቲ እየ ምንም ኣይኮንኩ ትብላ እውን ማለት እዩ ኖ ኣብ ሓዳር ዳማ ትከይኣትክ ናበፀ መጨረሻ ግን ኣይደልየክን ገጽ ክሪአክ ይደልየክን ደይልክን ንምንታይ ኢላ ዝትመጽእ ኣብዚ ተረኽብክ እውን ሕዚ ክወቕዓኪ እዩ ትብላ ማለት እዩ ቤተሰብና እሳ ድማ ለወቅዕ እንታይ ገይረ እዩ ትብሎ ማለት እዩ ዝገበርክዮ ዳንድዒ ባዕልኻ ትፈልጥ ትብላ እሞ ንገርኒ እሱ እውን ክነግረኒ ፈቃደኛ ይኾነ ኣነ ድማ ምንም ለውቅዕ ይገበርኩ ጥፋት የለይን ንምንታይ እንታይ ኢሉ እሞ ክወቕዓኒ ከወቕዐውኒ እውን ፀገም የብሉን ሓወይ እንድዩ ፀገም የብሉን ትብላ ማለት እዩ ቤተሰብና ሓው ማለት ሃመይ ዝበለ ድዩ ሓወይ ናበልካ ሓዳር ማትካ እሞ ሓውካሲ ሓው ከተኮይኑሲ ንምንታይ ሓዳሩ ትብፅፅሉ ትብላ ማለት እዩ ልልና ንኣነ ይወፀፅኩልን ክፅፀሉ እውን ኣይደሊ ኣነ ኣብ ሓፍቲ መጠን ይቐርብ እዩ ኣሌክስ ማለት ንዓየይ ሓወይ ኩሉ ነገረይ ብቻ ግን ከዚ ከምዚ ዓይነት ነገር ክናገር እንተሎ ብልቡ ከም ዘይኮነ ዝኾነ ነገር ከም ዝገበርክዮ ፍሉጥ እዩ ትብላ ማለት እዩ ሊሊ ትገምጥላ ማለት እዩ ቤተሰብ ኦማይ ጋድ እና ከባድ ነው ቤተሰብ ሓያር ወጥሪ እንሆ ኣብ መንጎ ሊሊና ኣሌክስ ብቻ ግን ቤተሰብ ሓደ ዝኾነ ነገር ዝተምሃርኩሉ ነገር እንታይ ትምህርቲ ካብዚ ቪድዮታት ካብዚ እሶም እናሰርሕዎ ልዓኒ ቪድዮታት እንታይ ትምህርቲ ተብልኩኒ ብእውነት ናይ ሰብ ነገር ናይ ሰብ ምዃኑ ማለት እዩ ሓቀይ ቤተሰብ በቃ ሰብኣይ ዘይሩ ስናገዛኡ ልበሃል ምስላ ኦልሬዲ እዚ ዓይነቱ ዓብይ ትምህርቲ ይወስደና እኮ ማለት እዩ ለይናይካ ኣይናይካ እዩ ለይናይካ ኣይናይካ ምዃኑ ተምህረ ማለት እዩ ቤተሰብና ዓሰርተ ገብሩ ወላ ደገ ተረአየ ደገ ተኸደ ምናምን ኦልሬዲ ዘይሩስ ናብ ገዛኡ ምዃኑ ትረድእ ማለት እዩ ትዕግስቲ ድማ እውነት ለመናገር ኣብ ኖርማል ሂወት እውን ትዕግስቲ ብጣዕሚ ኣድላይ እዩ ወሃልቲ ማለት እዩ ኦይ ታጋሻት ንኹን ቤተሰብ ታጋሽ ሰብ መጨረሻ ዕውት ስለዝኾነ ማለት ኢና ካብ ሊሊ ብዙሕ ነገር ይምሃር እዩ በነገራችን ላይ ቤተሰብ ካብ ቀደም ሕዘ ኣነ ብዙሕ ነገር እየ ልምሃር ትዕግስታ ምናምና ማለት እዩ ትፍለያና ሕዚ ድማ ያው እንግዲህ ወላ ድራማ ይኹን ድራማ ትሉ ማለት እዩ ወላ ድራማ ይኹን ግን ዓብይ ብስነ ስርዓት ካብ መጀመርያ ሒዝኩም ትምህርኩ ተኸታተልኩሞም ትኮንኩም ዓብይ መልእኽቲ ዓብይ ትምህርቲ እንህዎ እዚ ቪድዮ እዚ ማለት እዩ እና ኣነ ዓብይ ትምህርቲ ትምህረሉ ማለት እዩ እና ለይናይ ክንትማዓድያ ኣሕዋተይ ማለት እዩ እና ለይናይካይ እሞ ናይክን ናብ ናይክን ዝኾነ ሰብ ጠምታ ናይክን ዝኾነ ሰብ ላብ ናይክን ዝኾነ ሰብ ጠምታል ናይክን ዝኾነ ሰብ ኣልሻ ማለት እዩ እውነት ነው እንደ ቤተሰብ ምንም ኣያዋፂ ለይናይካ ነገር መጨረሻው ኣያዋፂ ማለት ኢና ዘብሩ ናብ ገዛኦም ምዃኑ ኤተርፊ እሞ ለይናይክን ነገር ትምንያ ለይናይክን ነገር ትሕዛ ገናኽን ናይ ባዕልክን ተትልሻ ማለት እዩ ነት ተተቋርፆ በቃ ለይናይካስ ናይካይ ምዃኑ ብሓጭሩ ለይናይካይ ድማ ሰብኣይሲ ዘብሩ ናብ ገዛኡ ልብል ናይ ዓበይቲ ወለድና ምስላ ኦልሬዲ ከምዚ ዓይነት ሂወት እዩ ማለት ኢና ለይናየና ነገር ተለይን ምንዮ ወሃልቲ ኣነ ማለት እዩ ዓብይ ትምህርቲ ትምሃርክዎ እዛ ያ ቤተሰብ እውነት ለመናገር ማለት ኢና ሃምስታት ነገር ተለይን ምንዮ ማለት እዩ ኩራተይ እና ያው ሊሊና ኣሌክስ እውን ብፍቅሪ ብስሓቅ ክመፁና ሃምና ኩሉ ግዜ ማለት ብተስፋ ንፅበይ ማለት እዩ ቤት እውን ናይ ባዕላ ሂወት ከም ትመርሕ እውነት ቤተሰብ ማለት እዩ እንዴ ናይ ባዕላ ሂወት መርሓሲ በቃ ሰላሞም ምዝራግ ተተቋርፅ ሰሙን ብስሓቅ ጨዋታ ክመፁና ማለት እዩ ብተስፋ ንፅበይ እና ሎማዓንቲ ቪድዮና እዚ ይመስል ነብሩ ማለት እዩ ብቀፃሊ ቪድዮ እስካብ ንራኸብ ብዚኣ ክሰናበተኩም ማለት እዩ ኩራተይ እና ቻናል ሓደስ ዝኾኑ ድማ ፕሊዝ ሰብስክራይብ ግበርለይ ማለት እዩ ላይክ እውን ኣይትረስዑ
ብድጋሜ ሰሰናይ ለበለ ፀፅቡቁ ጠጥዑሙ መመቻው ለበለ ንዓኹም ናበልኩ ብዝክሳብ ናበተኩም ማለት እዩ። ክቡራተይ ባይ ባይ።